زكيك جنت أي حيزة خيدا مرزي حيزة خيدا لو زجزام إذا أنا قلت أنا حاول بسنا إذا أنا صور بلي عنو مالتي مسوي العوق تعالى مدرودي غن لذات من كأتا النورة عركة تاجيرتا تخبدا لتحت قلبيتا تهزقان لتحت قلبيتاس أو حقوقها كفيلات الله مالتي سلام نا يوتيوب شانالي تخاتلتي كمل لكم كمل تخونوا زابر مسكن أنا بدعم سلامية بزلكم هو سلام فقري كسانة عبيت لوتي تصبقوا لأخاتكم ناتمنهم يوتيوب شانالي حدش استدعى أهلكم وقعد احنا متأخم اللينا ولكم إذا أنا يدور مركز سابسكرايب ناقوركم بيتا سبيكونوا مالتي برخاتي أنا خأخذ لك زي لأخاتكم كزناقعكم يخليو كطعمكم يخليو تصبقوا نقاري لولكم فيديوهات حيزة ممتع أي كحمقي سلازي سخاتكم كا سابسكرايب ناقوركم بيتا سبيكونوا برخاتي سابسكرايب غيركم بيتا سبي زخوكم شير لايك كومنت بمقبر هناس زخونا رئيتاتكم بمصحف سلة التواوعني أزيك هالبية لمسكن بتعمية لفوتيكم بتعمية لخوركم حدش ترى لكم كا سابسكرايب نقار من نقر تقد إخوانتي برخاتي سلازي سابسكرايب ناقوركم بيتا سبيكونوا مالتي لما أنا كا زدمت أياو تعابي سنيخو ساعدت تحيزة سلالخونكو لايلو مني ساحلك أياو دمت خاص من ما يخفتلك أي اللي سومونه تلأكليو يغيرك عاصوكا مالتي كم تنايك أدمكو كاختنا قر سيد خلي سؤال خاص عس خاصة بيد حانكو خويني هذي ساعات تحيزة سلالنا وركو قل دمت أي تعابي سلخ مالتي برخاتي كم زي لسلال سرح لكم يكرتنا والكوية كان كأتخ قبر كوينو بلا لكا مقعز رحيو مالتي إننا نايلو ما عنتي حيزلكم متقالة لخو فيديو خا بتحمي لحزنون لقرمون لدنقصون تنقعون بتقوروا له لقبأ كان قريو إذن رئين لنا قل سوات تحنتي مواتيتيا تحنتي دما قتاليتيا إذن سوات زيئا أول لقايا توليد عبيا زيادة ما أول له توليدا لعبيتيا مالسيو إذن كلتا سوات زيئن عزين لفاتوا عزين الفغرة للتعمامنا لنبرا سواتي لك خمزن احنا دما أو سدتي وتنك غيرايلن أو سعود عرب ناسرح نبرا سواتيين دحريو إذن كلتا لفاتوا للتعمامنا لنبرا محازت متم سو كوينخات باسيخات كواريخا ولا محاز كون كاسي لخونا نقرك قاط مكا يخليو جغاطع تخليخا إذن كلتا سوات زين دما تغيايمن تبايسن إغنور تعزازين نبزح جيزتات يسان حانيرا نتي أبكالي بوتا تياون أبكالي بوتا سرحن ناسرحت أنيحن مالتيو دحريو زانري على لنا أو سعود عرب حدار جيرا تأنيسا مستأنست زام حازة أزياتاي تبلا أنا سيك إمتاخ قديفة الكية تغيمك نوركو خوريه نوركو قديفة ييه تأنستس للخوانكي كرتاي للكي مو جزاخي خمتسية تبلا مالتي دحريو زام حازة أزياخا تقريري ولي بك عند حد قديف كيه لاتا أميناتا متسجزات بلا مالتي بلباي كريلات اللي كونت كيمتها وشتا جيرا خلا يخوم إلاتا تنكولي مالتي تخكلني عليه كون نايل بايق ريلات الله كاك سادا اللعلي يكر كم دبلت خوينا يغرى خم دبلت الله كاك سادا اللعلي بلي جزا خمس إيلا كيك جزئة لو جزا على ذات أنستي تخد مالتي لابزا نايزا عاركا جزا مسكدت سبعيا لا سرح يوتي تانيحو كل تقول عسر ما أو جزا نايزا ولعا تانيحن مالتيو بعلانا كلت أجايش لاوز جزا على مسا تانيحن زكيك قريسانو نعمل بالعمسان إلنا قاش على مسا جزا خاسي حيزو المسا نجرس بالحاز تولي خالق فوق نجر حاسب كالي كونس جدا يخاتولو متشم زكيك بالحاز تبلع أنا بالعيلات مالتي إذا بعلت جزانا زنا قلت أنا حقولو زكيك بوليعنو زكيك جنت أي حيزة خيدا مرزي حيزة خيدا لاوز جزام زنا قلت أنا حقول بسنا إذا نفس صور بليعنو مالتي مسوي العوق تعالى مدرودي غن عفرا بعفنوتين لبنتاي سميو ولا حنتي بتليت أنستي من ممكن تتصورة أي تخلي متشم رح تولد كأ حمشته معلتي طرح تعرفين مالتي حمشته معلتي تعرفين على ختولد وقدي أوالد كنت شكن كل ناسي ندعي أوالد كنت شكن كل ناس لك خاصيت أنا ينحشينا نخوني مثلاً لختولد سي حمشته معلتين تعرفين لترفعت أنستي مالتي نفس صرنا يتشعت تورحي مسوى العقوز السمي كلها تنين ودي غن عفرا وزين بعفن زنا قلت صار حاجة إذا بعلت جزات أنستي لو زمدر مسوى دقا لذات من كأتا النبرة عركة تاجيراتا تخبدا لتحت قلبيتا تهزقان لتحت قلبيتاس أو حقوقها كفيلات الله مالتي أو حقوقاس كفيلات الله لتحت بخبدا قص قلبيتاتا من تهن كتموت كوي
بتعمي يلقربك بتعم ማለት ትጭካነ ማለት ክሰምዖ ዋላ ሲደንጽካ ዝግይዘዙ ስለኝ ሰምዓ ነገር ይብና ይድና حواتي ለኝ ሰምዓ ነገር ይብና ግን ከአኸምዚ ምንቀኛ ልኾነ ሰብ ይድሕነና እግዚአብሔር አምላክ መድኃኔ ዓለም ምንቀኛና ይርሐቀልና حواتي ሽዑ ቀጣያ ሞይታ ዛጠንስቲ ክትጻወሮ ይትኽሊ መቸም ኣብ ከብዳ ህፃን ከለዋ ዓሸል እዚ ስምለለዎ በሊዓ ክትጻወሮ ይትኽሊ مويت خالي جيزيو مالتي تنكل تمسأل نورا محازتا البلعاقن لا حكمنا خيدن تي سمي تصاري يقولن تاي كم نجورت هالنورت كعتنا ناجيرن مالتي كم زيلا بخبدا قلبي تحتا حقوق أخفيلات لا بزح نجر تجبران يران إحنا كنت شنيفنا تزررنا وديقنا سلن خلنا كنا ناقف في خالنا كنا زاروني خالنا عيننا نارنا ناجورت هالنورت كل نجر لعاقن تناجيرن مالتيو ካብ ሕክምና የንህዝ ልርከባ እታጥንስ መስሞታት ደውላ خاص ለስተሰብ አያል ታጥንስቲ ኣብ ስራሕ ስለልነበረ ደውላ ተናገራቶ ማለት ትልነበረ ኩነታሲ ለኻ ሓርቕ ያ ትኾንድዕኹም ጌራ ትልነበረ ነገራትኩም ጌራ ነገራቶ ተሰዊራ ህዝኻ ወላ ሓንቲ ኣይተረኸበት ኢለላ ማለት እዩ ተታሒዛ ፍርዳ ክትረክብ ናይዛ ዓዲ ፍርድ ኸ ከም ዓድና ይኾነይ ሶልካ ናይ ዓድና ሄይ ኢልካ ልሕደግ ይኾነይ أز عد ستم الخونة فرد سلالله محجوس الخونة فردي كتوهال تسفان جبر مالتيو نزامواتيت كأمس كنيتي زابير أملاك من قصة سماء وارسة بير أدا أخت قبول ليك على حنقولة صحيتا عصرت عمتيات غميت أقوالا وزعدي ذات أنستي نقد حسوا أمه كم يجي رايا بت أنستي لو صوت قرب كبدي أنت يقولك تشكن كلاس قدني سيطانية تغير زي سي سمعي بالخي ما خاو سعود خمسة عين التجوار جيرة كتملت كم هم لي تخيل برقص مالتي لجر مكة نجري اسكرينا يعني ملس إتشينيا وليه تفسات بالالج إتشي دمو نسيبات بالالج أنا نجارو أزي تفسمو أزي سعودي وسطنا إبا كاتشون هلاتشون شرند تارجو إيه الفيديو مارتنا نجارو من مسالاتشو إتشي قادنيو نزي ولا تقول سبوش قادنيا موش نبارو ከዛም በሆነ ጊዜ ይጣሉና በሆነ ነገር ይጣሉና ይለያያሉ እቺም ሌላ ቦታ ነው የምትኖረው ማለት ነው ከዛም በአንድ ቀን ለዚች ለነፍሰ ጡር ሴት ትደውልና እቺኛዋ ገዳያው ማለት ነው ትደውልላትና በቃ ይቅር ብዬሻለሁ አሁን አንቺ ነፍሰ ጡር ነሽና በቃ ይቅር ብዬሻለሁ ትላትና እቺ ገዳያዋ ኬክ ይዛ ወደዚች ቤት ትሄዳለች ማለት ነው ወደዚች ወደ ሟቿ ቤት ትሄዳለች ኬክ ይዛ ማለት ነው ከዛን ይቺ ደግሞ ከሁለት ጓደኞቿ ጋር ነበረች ቤት ውስጥ ማለት ነው ከሁለት ጓደኞቿ ጋር ነበረች ለመውለድ ደግሞ 5 ቀን ብቻ ነበር የቀራት 5 ቀን ብቻ ለመውለድ ማለት ነው ደርሳለች ገባችሁ ከዛን ኬክ ለሶስታቸውም ትሰጣቸዋለች አንቺ ቢ ስትባል ግን አይ እኔ አልበላም እናንተ ብሉ ትላቸውና ሶስታቸውንም ኬክ ሰጣቻቸው ከዛን እነሱም ሶስቱ ያው እንግዲህ አይዞ የመጣ ነገር ነውና በሉት ኬኩን ማለት ነው ከበሉ በኋላ ግን የተፈጠረው ሌላ ነገር ነው ሶስታቸው ራሳቸውን ስቶ መውደቅ ጀመሩ ወደቁ አረፋ መድፈቅ ጀመሩ ማለት ነው ኬኩን የወሰደችው እቺ ገዳዋ ለካ ምንድነው መርዝ ጨምራበት ነው የወሰደችው ማለት ነው እቺኛው የእውነት ከልቧ ይቅርታ ያደረገችላት መስሏታል አመነቻት እቺ ግን ቂም ይዛባታለች እንግዲህ አስቡ እቺ ነፍሰ በላ ማለት ነው የእውነት ሰው እንዴት በዚህ ልክ የፈለገ ነገር ብትበድላት እኮ እንዴት ነፍሰ ጡር ሴት ላይ ይጨክናል እንዴት ሁለት ነፍስ ላይ ሰው ይጨክናል በእግዚአብሔር እውነት በስማም ለመውለድ 5 ቀን የቀራት ሴት ልጅ እንዴት ነው ምን አጭካኔ ነው ይሄ ከዛን ኬኩን ከበሉ በኋላ አረፋ መድፈቅ ጀመረች ወደቁ ሶስታቸውም ወደቁ እዛም በኋላ በወደቀችበት ቦታ እቺ ገዳዩ ምን ታረጋታለች በሆዳ ደፍታት ነፍሰ ጡር ሴት ሆዳ እንደዚህ የወጣ እንዲህ ደፍታ አርገት ወገቧ ላይ ቁጭ ብላ ታላግጥባታለች ማለት ወገቧ ላይ ቁጭ ብላ ትስቃለች በቃ እንደሌላ ነገር ነው የምትሆነው ሁለት ጓደኞቿ ለሊቱን ሙሉ የታመሙ አድሮ ጠዋት ወደ ሕክምና ተወሰዱ መርዙ ተጠረገላቸው እነሱ ናቸው እንግዲህ ይሄን ሁሉ የሚናገሩት ማለት ነው በቃ ለሷ መከላከል አልቻልንም እኛ ራሳችን ስትወርቀ ነበር ግን እንደዚህ ያረጋቻት ነበር ብሎ የተናገሩት ደግሞ ጓደኞቿ ናቸው ከሷ ጋር ሁለት ጓደኞቿ ነበሩ እነሱ ተረፉ አሁን ግን በሕክምና ላይ ነው ያሉት እነሱ ማለት ነው ይቺ ግን እንደዛ ካደረገች በኋላ ምን አደረገች ባሏ ስራ ላይ ነበር የዚች ነፍሰ ጡሯ ባል ስራ ላይ ነበር ለሱ ደወለችለትና ያለውን ነገር ሁሉ ነገር ነግራው እሱን ጠርታው እሷ ከዛ ቦታ አጥስ ብላ ጠፋች ማለት ነው እዛ ቪዲዮ ልሰማዕኩም ዋዚኣት መስል ነይራ ማለት እዩ ብጣዕሚ ለደንግፀካ ብጣዕሚ ለፍርሕካ ጓል ክትችክን ከለኻ እሞ እንድዒ ከመይና ንኾን በስመ አብ ዓርካ ካልነበረስ መሓዛ ካልነበረሲ ማዕረኽ እንደዚ ኢሉ ጭከን ኮይኑ ሎሚ ክሓስቦ ከለኹ ግን ማለት እዩ
ኣንሕናስ ገሌና ንኾን ኣለና ብማስና ብባሕልና በቃ ሰብሲ ኩሉ ሰብ ተርእኻዮሲ ሓበሽ ኣሕናስ እንስሳትና ንባላ እግዚአብሔር ኣምላክ ከዓ ካብ ከምዚ ይሰውረና ብኻቲ ብጣዕሚ ለፍርሐካ ካብ ከምዚ ነገርስ ይሰውረና ኣብ ጌጋ መዓልተ የውዕለና ይልባል ማለት እዩ ለኽትደግሞ እኳ ስለ ደንግፀካ ለደንፅየካ እዩ